با سلام و درود به پایان. درس نوبتی درس نهم راه اندازی محرک سینخرونی با صورت ستاره سکنجه. باید قید کنیم که درس امروزه درس نو است، کاملا نو است، روش نو است. انیقترش تا امروزه کلی همون سخیمایی که برای دراکنی محرک بودن اونها در روش مستقیم بودن، یعنی ما مستقیما محرک با منبع سه فازه پیوست میکردیم که وای نام داشت. اساسا با زبان انگلیسی DLL میگن که دیرکشن آنلاین، به واسطه پیوست کردن مستقیما پیوست کردن محرک با منبع سه فازه. در این روش امروزه ستاره سکنجه مقصد اساسی پیوست کردن محرک به صورت ستاره سکنجه این کاهش جریان راه اندازی است و ما اویدی نظر اونقدر نمیگیم و تنها میگیم که هنگام راه اندازی محرک جریان راه اندازی از 7 و بعضا از 6 تا 8 مراتب از جریان نامی زیاد می شود که این خیلی هم خطرناک است و روش های مختلف از جمله روش مستقیم، روش ستاره سکنجه، راه اندازی با افت ترانسفورماتور، راه اندازی نرم و با تغییر دهنده بسومت که اینو روش های مختلف هستند و مقصد اساسیشان هم غیر از روش مستقیم کاهش جریان راه اندازی می باشد. و سراول یک کمتر اویدی پیوستی گروه پیوستی محرک که معمولا در نمود گروه پیوست است، چی ستاره و چی سکنجه. و اگر محرک ما در گروه پیوستی سکنجه باشد، یعنی در نمود زیرین، اینها همش گروه پیوستی سکنجه نو ستاره با همون پارامترهای با بزرگی های نومینالی کار میکنند و این تخت کلیم محرک است. این هم تخت کلیم محرک است. برای پیوست نمودن در روش ستاره آخری ناقلاره، آخری سیمپیچوره ما با یکدیگر اتصال میکنیم همشه در یک نقطه که نمودی نقشویش به چنین شکل است و نمودی حقیقی که در کلمه پیوست میشود به چنین شکل است و منبع L1 L2 از این طرف و O1 با V1 و W1 مستقیما پیوست می شود. اما در روش سکنجه ما دو نمود داریم، با دو شکل انجام داده می توانیم. آخری در روش سکنجه طلب کرده می شود از ما که آخری یکی از سیمپیچ های ما با اول سیمپیچ دیگر باید اتصال شود. مثال در یکم اولین شب بینیم آخری یکم، آخری اوی یک یعنی اوی دو اتصال شدگی است با اولی وی یک، آخری وی دو با دبلیو یک و آخری دبلیو دو با اوی یک. و این چنین ما میتوانیم باز که آخری اوی دو را اتصال کنیم با اولی دبلیو یک، آخری وی دو را اتصال میکنیم با اوی یک و آخری دبلیو دو را اتصال میکنیم با وی یک و در همین نقطه منبع از اوی یک، وی یک، دبلیو یک، ال سی، ال دو، ال یک تغذیه می شود و این نوعی سیمکشی است پیوستی منبع با کلیم تحت کلیم محرک و سخیمه اداره کنی زنجیر قدرتی ستاره سکنجه به شکل زیرین است. در اینجا ما سه کانتاکتور انیقترش لازم داریم. سه کانتاکتور، یک کلید مینیاتوری автомاتی، Q1 و یک ریلی حمایت سرباری. و در محرک حتما این تسمه اتصال کننده های تسمه‌ای که اینو از مید هستن اینو را ما جدا میکنیم و از دو نقطه برای روش ستاره سکنجه از دو طرف لازم است که ما نقله را براریم،
چونکی ما هم با U1 V1 W1 از این طرف و هم با W2 U2 و V2 اتصال میکنیم. یک چیز باید خاطر کنیم که در محرک اساسا برای آسان شدن گروه پیوست اولی نقیل را با آخرشون در یک ستون نمیمونن، بلکه جوشون را عوض میکنن برای پیوستی آسان تر. یعنی U1 در این نقطه نیست، در این نقطه است و V1 در این نقطه است و W1 در این نقطه که با ما امکانات میدهد که آسان به طور آسان گروه پیوست سکنجه را انجام دهیم. و در سراول اوید تغذیه منبع ما بعدی پیوست کردن Q1 منبع میوید با K2M و K3M. در اینجا K2M این کانتاکتوری اساسی است، کانتاکتوری اساسی یعنی منبع اساسی ما از این قسمت تغذیه می شود با محرک. کانتاکتوری K3M و K1M هر دو کانتاکتور وظیفه گروه پیوست اجرا میکنند. K1M گروه پیوست ستاره را اجرا میکنه، K3M گروه پیوست سکنجر. که در اینجا معلوم مسئله که ستاره آخری همه نقیلا با هم اتصال شدگیان مثل همین و پیوست ستاره باشد. اگر پیوست شود کانتاکتوری K3M پیوست شود، اولی U1 با W2 یعنی با این شکل W2 فاز 3 میآید با W2 مثل این U1 W2 V1 U2 و V1 W2. سراول پس از پخش تگمه وصل کانتاکتوری ستاره با اساسی همزمان راه اندازی می شود و انیخترش اول ستاره بعد اساسی پیوست می شود و پس از تاخیری یک زمان مدت وقت کانتاکتوری K1M از زنجیر قطع می شود و در حال کانتاکتوری 3M گروه پیوست سکنجه پیوست می شود که این به ما امکانات می دهد که محرک رو یک کم به طور زینوی راه اندازی کنیم. و روش های گوناگونی اداره کنی است. در زنجیر قدرتی یگان تغییرات در کلان وارد نمی شود، اما در زنجیر فرمان در نمودهای گوناگون طراحی شدگی است و معمولا نمود انتهایی و نمودی که خیلی هم مشهور است برای گروه پیوست ستاره سکنجه و شکل زیرین است که ما همین گروه ها همین نموده موسیم کشی انجام میدیم و گروه های نمودهای دیگرش هم به طور شبیه سازی در نرم افزار میبینیم که از یک دیگر یکون تفاوتی کلی ندارن و راه اندازیش به چنین شکل است که پس از پخش S1 این قسمت مثل پیشتر ما یک محافظه داریم، ریله حمایت سربری، کلید قطع و S1 برای وصل کردن. پس از وصل S1 کلید وصل انتقای بسته است از K3M به واسطه K1M و K1 ریله زمانی ما تغذیه می شود. K1M یعنی در حال K1M ما بود گروه پیوست ستاره، یعنی گروه پیوست ستاره کانتاکتورش پیوست می شود. پس از پیوست K1M کانتاکتی K1M کانتاکتی بازش بسته می شود، تغییر وضعیت بکنه و بسته می شود و همزمان کانتاکتوری K1M بسته 21-22 باز می شود که این علاقه K3M سکنجه را از زنجیر بیرون میکنه و پس از پیوست شدن بسته شدن K1M این چنین K2M پیوست می شود که این نام داشت کانتاکتوری اساسی برای منبع که K2M پیوست می شود و پس از پیوست شدن K2M کانتاکتوری بازیون پیوست می شود بسته می شود که این امکانات میده که زنجیری ما وظیفه خود نگهداری را اجرا کنه هم با واسطه K1M هم با واسطه K2M.
یعنی از این قسمت الکی که یکیم وصل است هم کیدیم و هم که یکیم با طور خود نگهداری عمل میکنن. پس از شمردن زمان یعنی وقت ریلی زمانی ما که یک اکثرا 5-6 ثانیه پس فرض کنیم بعدی 5 ثانیه تیغه بسته شا باز میکنه. از این قسمت قطع میشود که این باز شدن این با به منبع شدن که یک ام آورده میرسونه که پس از این تیغه که این سبب میشود که یک ام ما تیغه بسته شدگی بود باز میکنه این تیغه شا، اما این تیغه که باز بود در حال بسته میکنه که این با ما امکانیت میدهد که کانتاکتوری KCM یعنی کانتاکتوری سکنجه در زنجیر پیوست شود و اینا به طور کامل در نرم افزاری استودیو شبیه سازی میکنیم. این است یکم روش، این نمونه یکم. این سر اول ما تصویرهایی که اویدی این گروه پیوستی سکنجه است که کانتاکتوری KCM ما را اجرا میکنه. این گروه پیوستی ستاره است، یعنی به شکل زیر که یکی یکی ما اجرا میکنه و سیم کشیش هم به چنین شکل است که ما پیشتر گفتیم. این نمودی نقشوی است، اساسا به این شکل در نقشه و در درسو به چنین شکل برای آسانی نظریه تصویر کرده می شود. اما نمودی اساسی که در سیم کشی اجرا می شود به شکل زیرین است و در اینجا هم بینید ما گفتیم که اول آخری سیم پیچوی محرکه در یک نقطه یعنی در یک ستون جایگیر نمیکنن، یعنی O1 است W2 V1 O2 و W1 V2. یعنی ما باید همین گروه پیوسته با استفاده از کانتاکتور یعنی به طور اتوماتیک اجرا کنیم. برنامه را راه اندازی میکنیم. یک کمتر رقیب بهترش یک کمتر پیش. این راه اندازی محرک اسینخرونی با صورت ستاره سکنجه، یعنی اول ستاره بعد سکنجه. منبع استفاده تغذیه شد و کلیدی وصل اسید را پخش میکنیم. کانتاکتور KMD اساسی اول ستاره و KMD ما اساسی پیوست شد و پس از شمردن 5 ثانیه ریلی زمانی ما در حال کانتاکتور KM1 از زنجیر قطع کرد و KM3 را با پیوست کرد و یک کمتر وقت بهترش زیادتر کنیم تا که عیانتر شود با مدت 7 ثانیه. ستاره اساسی پیوست شد. ریلی زمان شمرده ایستاده است. KM1 KM2 پیوست است. تیغش باز شد و KM1 در زنجیر پیوست شد. KM1 کانتاکتش به حالت اوله برگشت که این باعث شد که KM3 ما تغذیه شود و در اینجا کانتاکتش بسته کنند. و این روش معمولی و کاملی است، اما بسیاری از نمودهای گوناگون در بسیاری سخیما ما میبینیم که طراحی شده است، از جمله به شکل زیرین که یگان فرقیت کلی ندارد. فرض کردیم در این قسمت ما KM4 ما کانتاکتوری اساسی است، KM5 ما ستاره و KM6 شم سکنجه. پس از پخش AC4 به این قسمت اول
омада ба ин қисмат кеми панҷимо, яъне кеми панҷимо ситора пайваст мешавад контактораш. баъди пайваст шудан теғаи бозша баста мекунад ва дарҳол кеми чор асосӣ пайваст мешавад ва инчунин релаи замонам шумурданаш сар мекунад. баъди пайваст шудани кеми чор ин теға баста мешавад, ин теға баста мешавад, ин барои худ нигаҳдоранда аст ва релаи замон пас аз шумурдани вақт ҳамин теғае ки бо муштарак аст, бо ком аст, васиташа аз ин қисмат ба ин қисмат тағйир медиҳад ки ин сабаб мешавад ки кми панҷимо аз занҷир берун мешавад ва кми шаш яъне секунҷа пайваст мешавад. яъне ба чунин шакл аст. ситора асосӣ пайваст шуд, муҳаррик мо роҳандозӣ шуд, 5 сония пас тағйири вазъият кард ва кми панҷ аз занҷир берун шуд. ва инчунин як намуди дигараш ҳам аст ки дар бисёри схемо ҳам дида мешавад ба шакли зерин ки ягон фарқият аз намуди пештарам надорад. хеле ҳам сода аст. асосан ҳамин намудаш ҳам бисёр ҳам сода аст ки пас аз пахши S6 контактори кми 7мо ки ин асосӣ аст тағзия мешавад, теғаошо баста мекунад ва инчунин ҳамзамон кми 8 ки ин ситора аст пайваст мешавад ва реле замонам шумурдан оғоз мекунад чунки тағзия мешавад аз ин қисмат ва пас аз шумурдани вақт замон теғаи KIC релеи замон тағйири вазъият мекунад ки баста ин боз мешавад ва кми 8 аз занҷир берун мешавад. яъне қобили зикр аст ки релеи замон дар ҳама намуди схемо релеи таъхир дар васл аст. таъхир дар васл дар қатъ, яъне ҳангоми тағзияи манбаъ релеи замон шумурдана ҳисоб мекунад, пас аз таъхири вақт контактораш тағйири вазъият мекунад. яъне ба чунин шакл асоси ситора пайваст шуд, релеи замон шумурда истодааст, ҳозир контактор тағйири вазъият мекунад ва инчунин кми 9. дар ҳама маворидҳо агар назорат кардагӣ бошем дар кулли схемо, яъне кми 1 як теғаи баста дар ин қисмат аст аз кми 1 ки мо ситора аст ки ситора теғааш дар инҷа контактори бастааш дар масири кми 3 ҷойгир аст. яъне ин аз он далолат медиҳад ки кми 1 бо кми 3 қулфи электрикӣ дорад. яъне ҳамзамони пайваст шудани кми 1 кми 3 иҷозат нест, чунки иттисоли кӯтоҳа ба вуҷуд меорад ва инчунин боз дар масири кми 1 мо ҳам кми 3 вуҷуд дорад ки ин яъне ин аз кми 3 аз секунҷа ва инам аст аз ситора. дар занҷири диюмам дар масири кми 5мо ки ин ситора аст, кми 6 теғаи бастааш ҷойгир аст ва дар 6 бошад 5. яъне ҳатман қулфи электрикӣ барои ситораву секунҷа, контактори ситора секунҷа ҳатман гузошта мешавад. дар ин қисмат ҳам ба шакли зерин. яъне ин се намуди схемои маъмулӣ буд ки асосан дар бисёри маворидҳо аз ҳамин намуди схемо истифода мекунанд ва мо симкашиша дар асоси ҳамин схемае ки мукаммал шудагӣ аст анҷом медиҳем ва мебинем ки чӣ натиҷа медиҳад. мисли анъана боз оғоз мекунем аз занҷири қудратӣ ки лозим дорем манбаъ, баъд калид аллакай пайваст аст. дар ин қисмат яъне аз калид баромад рост контактори асосӣ. контактори асосӣ мо KDM. дар ин қисмат контактори асосӣ, контактори секунҷа, контактори ситора ва калиди васли қатъ васл. ва омад дар ин қисмат агар дар ин қисмат ва инчунин аз инҷа ҳатман ҷаҳишкунанда перемичка аз асосӣ ба секунҷа
рафтагӣ аст аз ҳар се фаз. инам бояд иҷро кунем ҳамзамон. яъне манбара тибқи нақша мо то ин қисмат ва ин қисматча иҷро кардем. яъне сим ба сим аз инҷа омад ҷаҳишкунанда ба секунҷа ва инчунин фазаи б эли дуюм ва эли сеюм. аз ин қисмат аллакай омад ба реле сербориму. реле серборимо пайваст аст, ниёз ба симкашӣ надорад. баъд аз реле серборӣ баромад ба муҳаррик, яъне бевосита ба муҳаррик. ранг ба ранг хубтараш анҷом медиҳем. яъне қисмат анҷом шуд. аллакай ин қисми мо яъне баромад аз контактори асосӣ пайваст мешавад ба як тарафи муҳаррик ки он муҷаддадан аст ба V1 V1 W1 тибқи нақша ки мутаассифона мо надорем. аллакай дар клемаи муҳаррик дар қисмати U1 V1 W1 и се ноқил иттисол мешавад ва монди қисм, яъне қисмат монд. аввалира иҷро мекунем осонтараш. контактори ситора ҷаҳишкунандаша иҷро мекунем ба шакли зери. яъне ба шакли зери L1 омад ба L2, L2 ба L3 ҷаҳишкунанда. масалан ҳамин қисмат пайвасти ситораро иҷро мекунем тибқи нақша. ва аз мо роҳ дорем ё аз ин қисмат бурда баъди баромади KCM ба дигар тарафи муҳаррик иттисол кунем, ё ки фарқ надорад. мо аз ин қисмат мебарорем, ира бурда дар ин қисм иттисол мекунем, ягон фарқият надорад. чи аз ин контактор гирифта дар W дар тарафи дигари муҳаррик иттисол кунем, чи аз контактори KCM. ва аниқтараш мисли нақша иҷро мекунем ки лозим аст. яъне аз ситора баромад ранг ба ранг аз ситора баромад омад секунҷа ва аз ин қисмат ба W2 тибқи нақша. боқӣ мондаш ҳам мисли ҳамин иҷро мекунем. яъне симкашиша мисли нақша анҷом додем. яъне аз контактори ситора баромад ба секунҷа ва аз секунҷа ба муҳаррик. баъд зикр кунем ки дар инҷа баъди баромад набояд ки мо ҷои ноқилоро иваз кунем. ба чӣ хеле аз аввал ба кадом шакле ки анҷом додагӣ шудагӣ буд фарқ кардем. ҳамин сурх дар мо L1 аст, аз ибтидо то ба интиҳоро омада ба W2 иттисол мешавад.
набояд ки U1 ҳатман ин ба U2 иттисол шавад, чунки як фаза мо дар як симпеч, яъне агар ки мо ба хатогӣ роҳтем ба чунин шакл мешавад ки ҳамин симпеч бошад, ин U1 U2, агар мо эла иттисол кунем, эли фарз кардем яка, бо набояд ки бо эли як омада ба интиҳои U2 иттисол шавад ва муҷаддадан ба шакли зерин ин тахтакилими муҳаррик аст. Фарз кардем мо дар инҷа U1 V1 W2 ва дар инҷа бошад W2 ба ин шакл, яъне W2 U2 ва V2 иттисол мешавад, яъне ба чунин шакл. яъне агар ки ноқилорам аҳамият додагӣ бошем, аллакай ранги ноқило як тарафи сиёҳ, фарз кардем сиёҳ сурх U1 аст, тарафи дигараш ба W2, нуқрагӣ V1 аст, тарафи дигараш U2 ва сиёҳ ҳам бошад ба W1 ва V2, яъне тибқи нақша аллакай U1 W2 V1 V2 ва W1 V2. ва ин буд занҷири қудратӣ комилан ба чунин шакл аст. дар кадом намунаи схемаи идоракуние бошад, занҷири қудратӣ ба шакли зерин анҷом мешавад ва ин мо акнун мегзарем ба занҷири фармон.